اے معاشرہ زندگی توکا ما ہمے سمجھیں کہ چکا پیدا کنگ و یلہ دیگ، چکے روزیگ دیگ و ختم کنگ، چکا شریں گد و چمپل و شریں گاڑی و ماڑی دیگ و خلاص۔ انا، دینی تربیت، توحیدی تربیت مئے شمئے سرا ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ فرمائیں تی، کل مولود یولد علی الفطرہ، ہر چک کہ پیداک بی، آ توحید سرا ایں، آ فطرت سرا ایں۔ پدا چاہیے چی بعد گڑا چی بی؟ یا اللہ پاکیں پیغمبر توحید سرا و پیداک بی، گڑا ما دیم ترا مئے ذمہ داری چیاں؟ گڑا رندا ای واسطہ چی بی؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم معاشرہ خرابی اور معاشرہ انداز اور مات پتانی تربیت اثر ای وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ابواہ یہودانہ او ینصرانہ او ینجسانہ۔ پدا آئی مات پت آئی یہودی جوڑ کناں، یا کہ آئی مات پت وتی ہما تربیت حسابا نصارا و عیسائی جوڑ کناں، او یمجسانہ، یا کہ آئی مات پت آئی مجوسی جوڑ کناں۔ بچاریں، چک انگا مدرسہ نہ شتا وانگا، چک انگا گپ جنگا نہیں، چک انگا دگہ معاشرہ توکا پاد نہ کپتگاں تو دگہ تعلیمی ادارہ توکا نہ شتا، بلے اللہ تبارک و تعالی ابتدا ءَ پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام زبان ءَ گپا جاری کنائینگا ایں کہ بچارت کہ چک اگر یہودی لوگ توکا پیداک بی اور یہودی تربیت سرا بی، اگر مجوسی لوگ توکا پیداک بی اور مجوسی تربیت سرا بی، اگر عیسائی لوگ تہا پیداک بی تو عیسائی تربیت سرا بی۔ تو مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیا نہ گوشت؟ اے گوش دارگے گپیں، پرچا کہ مسلمان وت فطرت سرا ایں، مسلمان وت توحید سرا ایں، بلے آ مسلمان کہ توحید سرا مبی، آ مسلمان کہ نام نہادی، دوست و عزیزاں، معذرت، مرچی مئے اے گپ جنگ لوٹ کنگا بیگا ایں کہ مسلمانی بلے شرک کنگا ایں، مسلمانی بے دینی، مسلمانی اور معصیت و گناہانی توکا ہنچو مبتلا ایں کہ گناہ گناہ نہ سمجھی، گڑا ای چک کے تربیت اسلامی کت نہ کن، ای توحیدی تربیت کت نہ کن۔ تو لہذا وتی اولادانی سرا مئے شمئے ذمہ داری ایں کہ ما آہان اسلامی تربیت بدییں۔